مالا تو مئے ایجوکیشن فری اتنت، یونیورسٹی فری اتنت، اسکول فری، نوں تو ہر چی سیلف فائننس بو۔ اے حالت ءِ تہ اگر ما یک فیملی سسٹم ءَ صحیح طریقے ءَ چلینن، ہمے یک حق ءَ ادا کنن تو اے باز مزنیں چیزے۔ او انچو کہ مولانا صاحب انچو گپاں ایں، وانگا گما انسانی جنینانی حق ءِ حوالہ بلوچستان ءِ حساب ءَ چارگ بی تو بازیں حوالہ اسپیشل ہم ہستاں۔ جی ہاں، جی۔ مطلب مئے فیملی حوالہ، قبائلی حساب ءَ چارگ بی یا جنین مزنیں شرپ و عزت ہستیں، چونکہ یورپ ءَ نیستیں۔ جی ہاں۔ یورپ ءَ جنین مردین یک ایں۔ ہچ وڑا اسپیشل کنگ نہ بی۔ ہاں۔ اے حوالہ بچارے ما اسپیشل کتگاں۔ ہاں، بلوچستان تو خاص ات کہ لیڈیز ہے۔ ہاں۔ اگر ایک بینک روے تو یک جاگہ رون، ہم اکشن لیڈیز ہے۔ بلوچ اوقات باز اسپیشل۔ اے حوالہ مردینانی روچ بازیں دارگ بوتیں جنینانی نسبتا۔ پرچہ کہ اگر بچارے ما و جنین مکمل طور اسپیشل کتگاں ہر حوالہ۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ تو اے بابت چیزے گوشے گا؟ نہ، حقیقت ہے کہ مئے اسلامی معاشرہ توکا جنین ءِ یک مزن احترام ہے، آئی عزت ہے، آئی شرف ہے۔ معاشرتی حوالہ ہم آئی واسطہ، یعنی آئی واسطہ پورے مئے کلچرل سیٹ اپ کہ ہستے، آئی توکا تبدیلی ہے، آئی توکا لہتے انچے بنیاد ہیں۔ مثلاً شما داستانانی تہا و کوہنیں قصہانی تہا ہمے کہ کلات بوتگاں، نوابانی یا سردارانی، یا ٹوہیں مردمانی لوگ و بان کہ بوتگاں، آئی توکا زنان خانہ یک جدائیں یک تصوری ہے۔ آئی اسٹرکچرل، یعنی سیٹ اپ کہ ہستے ہیں، بالکل چہ لوگا جدا بوتا۔ پدا ہمے وڑا لوگ تہا ہنو ہو، نوکیں معاشرت توکا ہو، یعنی کچن ہے اور کچن لوازمات۔ یعنی ما یہ بطور مثال یک گپے جناں کہ جنینانی اہمیت مئے معاشرہ توکا چیشیا ظاہر بی۔ آ سجیں کہ ہستے ہیں جنین چیئے پسند و ناپسند بنیاد تہا زورگ بنت و، یعنی سجیں آرکیٹیکٹ ہو جنینانی نفسیات را مد نظر ایر کنا اور اشی بنیاد پدا لوگ تہا نقشہ گری کنا۔ اے تصور، مطلب ما محسوس کنے کہ دیگر جاگہ نیست ہے۔ اے خاص طور جنینانا یہ پدا لباس معاملہ تو بچار، آئینی پدا تحفظ حوالہ تو بچار، پدا آیانا یعنی ہنو خیر الحمدللہ یک لحاظا مردمانی توکا یک قسم روژنائی اتکا اور جنینانا تعلیم توکا ہو آ مردیں آدم مقابلہ ہا بالکل آرا پشتا ایر نہ کنا، بلکہ کوشش کنگا آیاں کہ آ بالکل برابری توکا بیایاں، دیما بیایاں۔ پدا جنینانی متعلقہ یعنی سول سروسز تہا یعنی باقاعدہ پوسٹ موجود ہیں۔ او آئینی معاشرے توکا حصہ زورگے۔ مخصوص سیٹ ہستاں، صوبہ اسمبلی، قومی اسمبلی بھی، نوکری والا بھی۔ مطلب یہ سجیں چیز کہ ہستے کہ اسلام منافی نہ۔ منافی نہ۔ صابر، ما ہمے جستا گوں تو کنی کہ اگر لہتیں حوالہ بچارے آئین حوالہ چونکہ واجہ گپ جا عہدہ ہوں مخصوص ہیں، حیثیت و درجہ ہستے، مئے معاشرہ بچار، بلوچ معاشرہ بھی یا پشتون معاشرہ بھی، عہدہ ہم درجہ و حیثیت فیمیل ہستیں۔ مذہبی حوالہ ہم ہستیں۔ تو چے سر کجام حقوق آں تئی خیالا کہ مئے بلوچستان لگتمال بوگا ہاں یا جنین آنے تعلیم ہم دیما تو وکیلی ہے، مرچی دیما دیں ڈاکٹر ہم بوتگاں۔ تئی خیالا دگہ اہم نقطہ چی ہیں کہ آہن بابت چیز بشی؟ ہمے ایش انت کہ ہمے مردین زاگا اے چیز سمجھ بیت کہ ہمے لیڈیز کہ ہر چیز ءِ تہ ماہر انت، ہما فیلڈ ءِ تہ بل انت۔ اور ہمے ہما شعبہ روگ لوٹاں۔ شعبہ روگ۔ براس، مرد اور یہ ایک خوف ایشانی تہ است کہ ہمے زالبول در کبھی خدا نخواستہ صحیح کن، جاب کن، نہ کن، یک انسلٹ ایشی۔ من تو گوشین زالبولان بلی ایز اے سیاست دان ہم باز بہترین انت، ایز اے وائف ہم صحیح انت، ایز اے ڈاکٹر، ایز اے وکیل، زالبول تہ اینکہ چیوست کرڈز کہ یہ فیلڈ آنا اور یہ چیوانا صحیح بہتر طریقے تہ چہ مردین زاگا، مردین زاگا مروچی باند اگر تہ ایجوکیشن سسٹم تہ سیل کہ زالبول باز دیما روگ ءَ تنت۔ آگے سام ٹائم دنت زاگان۔